سایہ وی نئیں، صرف سکھݨی انا کوں بچاوݨ کیتے روز محشر دے ݙر کوں وساریے اساں۔ صرف سکھݨی انا کوں بچاوݨ کیتے روز محشر دے ݙر کوں وساریے اساں۔ آپ قاتل تے مقتول وی آپ ہیں، اپݨے اندر دا انسان ماریے اساں۔ اپݨی منزل اڳوں اپݨے رستے اتے کوڑ دے کوٹ ول ول اساریے اساں۔ ٻہوں سیاݨے ہیسے، واہ سیاݨے ہیسے، پیسہ جیتے تے ایمان ہاریے اساں۔ ٻہوں سیاݨے ہیسے، واہ سیاݨے ہیسے، پیسہ جیتے تے ایمان ہاریے اساں۔ آپ کوں آپ پھولݨ دی فرصت وی نئیں، عیب ݙوجھیں دے اتنا پھلیندے ہیسے۔ اپݨے کردار کوں ویڑھ کوڑیں اندر آپ کوں آپ سچا بݨیندے ہیسے۔ اساں انمول وی، اساں بے قیمتے، خود وکاؤ مال ہیں، خود وپاری اساں۔ اساں انمول وی، اساں بے قیمتے، خود وکاؤ مال ہیں، خود وپاری اساں۔ خود تماشا، تماشائی وی آپ ہیں، اپݨے دائرے دے اندر مداری اساں۔ آپ کوں آپ خوش تھی مریندے ہیسے، خود نشانہ وی ہیں، خود شکاری اساں۔ اساں مفتی تے عالم تے ذاکر وی ہیں، ہیں لکھاری تاں کیجھیں لکھاری اساں۔ خود قلمکار قیدی مزاجیں دے ہیں، اپݨے مطلب دیاں ڳالھیں کریندے ہیسے۔ اساں شیشے ہیں، خود کوں نظردے نسے، اساں لوکیں دیاں شکلاں ݙکھیندے ہیسے۔ واہ، واہ، واہ۔ اساں شیشے ہیں، واہ جی واہ۔ خود کوں نظردے نسے، اساں لوکیں دیاں شکلاں ݙکھیندے ہیسے۔ واہ۔ تے توں لکھاری ݙسا کیا لکھاری، اساں لوکیں دیاں شکلاں ݙکھیندے ہیسے۔ تے تیں محبت دے معنی کوں سمجھا وی نئیں، توں ہوس کوں جہان اچ ونڈیندا ودیں۔ واہ، واہ۔ تیں محبت دے معنی کوں سمجھا وی نئیں، توں ہوس کوں جہان اچ ونڈیندا ودیں۔ حوا ڄئی دے حیا کوں رلا کے ولا صنف نازک تے پتھر وسیندا ودیں۔ واہ، واہ۔ حسن عشق پردہ ہے عاشق تے معشوق دا، توں تاں جا جا ڈھنڈورے پٹیندا ودیں۔ توں قلمکار ہیں، توں ذمہ وار ہیں، کیوں ادب دیاں لویراں کڈھیندا ودیں؟ کجھ ہوس تے محبت دی تفریق رکھ، توں ہوس تے محبت کوں کٹھا نہ کر۔ حسن پردے دے اندر حسین ہوندا ہے، حسن صاحب دا معنی اپٹھا نہ کر۔ واہ، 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 واہ۔ حسن پردے دے اندر حسین ہوندا ہے، حسن صاحب دا معنی اپٹھا نہ کر۔ تے جتھاں سچے کوں سادہ